محمد اعجاز، بکھرواہ، چوٹی زیریں، ڄام پور، ڈیرہ غازی خان۔ اے نوجوان 10ویں دے پیپر ݙے کے ساݙے کنے آئے۔ 3 مہینے ٹوٹل تھئن۔ ہݨ 3 مہینے اچ پہلے تاں اے فائیور دے اتے 100، 150 ڈالر کمتی ٻیٹھے۔ ایویں؟ جی۔ پہلے ݙکھا چا انہاں کوں۔ اے 10ویں دے پیپر ݙے کے اے اپݨا اکاؤنٹ بݨائے اور ماشاءاللہ 100، 150 ڈالر جیڑھے ہن، اے کم کیتی ٻیٹھے۔ لیکن ایندی سپیشلائزیشن کیا ہے، اے سکھیا کیا ہے، اے کیویں آئے، ایندے نال سارا ڈسکس کریندے ہیں۔ مقصد تہاکوں پتہ لڳسی کہ آیا تساں کر سڳدے وے یا نہیں کر سڳدے، یا اے کیوں کامیاب تھی ڳئے، ٻئے کیوں فیل تھی ویندے۔ اعجاز خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ بکھرواہ کیڑھی جا تے تھی ویندے؟ بکھرواہ ڄام پور شہر۔ ڄام پور شہر دے نال تھی ویندے؟ جی، نزدیک 15۔ ڄام پور دا علاقہ ہے۔ 10ویں دے پیپر ݙتن؟ جی۔ اسلام آباد آئے ہیں، کتنا عرصہ تھی ڳئے؟ 3 منتھ۔ 3 مہینے تھی ڳئے۔ کیڑھا کورس اتھاں کیتے؟ شاپیفائی۔ شاپیفائی۔ شاپیفائی اچ کم آندے، کیا کیا کر سڳدے ہو؟ جی، آندا سٹور ڈیزائن کرݨ۔ Store design? جی۔ اگر میرا اپݨا سٹاک ہووے، ڈیزائن کر ݙیسو؟ جی، تھی ویسی۔ اگر میں ڈراپ شپنگ کرݨی ہووے یو ایس اے دے وچ؟ جی، تھی ویسی۔ او وی بݨا ݙیسو؟ جی، بݨا ݙیسوں۔ ٹھیک ہے۔ ایں ٹائم تک کتنے پروجیکٹ اپݨے کیتن تے کتنے پروجیکٹ استادیں واسطے کیتن؟ تے اپݨے ویسے پریکٹس واسطے زیادہ کر ڳیوں، پنج۔ ٹھیک ہے۔ تے سر دے وچ چار پنج کر ڳیاں۔ فائیور تے کلائنٹس ہے؟ جی، کلائنٹ۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ تے ہݨ جیڑھا کلائنٹ آیا پئے تہاݙے کنے، جی۔ ایندا کیا کم ہے؟ کیا کرݨا ہے؟ ایندا سٹور بݨاوݨا تے پرنٹ فل والا۔ Print full, print full کیا ہوندی ہے؟ پرنٹ فل ہوندے، او اپݨا اٹیچ کرݨا چاہندے سٹور نال۔ ٹھیک ہے۔ جی۔ پروڈکٹس ہوندے کیا ہیں؟ جی، پروڈکٹ ہوندے شرٹ اینڈ کیپ۔ Shirts, keeps. جی۔ ٹھیک ہے، تساں ڈیزائن کر کے لاوݨا ہے، پرنٹ فل نال انٹیگریشن کراوݨا ہے۔ جی۔ ایویں کتنا پیسے مکے ہن؟ 100 ڈالر۔ 100 ڈالر۔ ماشاءاللہ، پچھے تگڑا ہے، 100 ڈالر کمتی ٻیٹھے ہیں۔ جی۔ اے ٻال سئیں 10ویں دا ٻال ہے، بلکہ 10ویں کیتی کھڑے۔ او ماشاءاللہ بڑا سدھا سادہ ٻال ہے، ساݙے دیہات دا ٻال ہے۔ اتھاں کیویں آیا ہا، اے ایندے کنے پچھدے ہیں۔ اتھاں جلے آیا وے، کیا سوچ کے آیا وے، کیا مشورہ ݙتا ہا، کیا آکھیا ہا نے؟ تے میرا بھرا مطلب ٻاہر پڑھیا ودے۔ اچھا۔ اتنے ویڈیو ݙیہدا، میکوں وی ݙکھیندا۔ وݙا بھرا؟ جی۔ ٹھیک ہے۔ تے او آکھے توں میٹرک کر گھن، ولا توں ڄلدے ہیں۔ ٹھیک ہے۔ میں جیویں پیپر ݙے تے ولدے نے ݙو ترے وار بعد آیوں پئے ݙیں۔ اچھا۔ بھرا کٹھے ہوں ڄل توں پچھݨا ڄل۔ ٹھیک ہے۔ تے ساکوں اتھے آئے سی، پچھیا سی، داخلہ کروائے تو۔ بالکل۔ ایڈمیشن تھی ڳئی ہے، ولا اتھے ہی ہیں۔ اچھا، جی، ماشاءاللہ۔ کم کریندے پئے۔ گڈ۔ ہݨ اڳوں دا کیا ارادہ ہے؟ 11ویں اچ داخلہ گھنݨے؟ جی، ݙیکھسوں گھن۔ نہیں، ݙیکھݨا نہیں، گھنݨے۔ جی۔ انشاءاللہ، پڑھائی کݙاہیں نہیں چھوڑݨی۔ جی۔ اے سکلز، اے چیزاں چلسن پیاں، سٹڈی نہیں چھوڑݨی۔ جی۔ ہݨ اے کوشش کرو کہ تساں اپݨا خرچہ وی ہیندے وچوں کڈھو، پڑھائی دا خرچہ وی ہیندے وچوں کڈھو، گھر ہی ݙیوا ٻیٹھو۔ جی۔ ایویں؟ جی۔ ساݙا بکھرواہ جیڑھا علاقہ ہے نا، اے تھی ویندے درخواست جمال خان، جی۔ لغاریاں سرداراں دا علاقہ ہے۔ درخواست جمال خان، بکھرواہ، 14 آلی پل، جی۔ 23 آلی پل، ڄام پور، اے سارے ہک علاقے ہن۔ اتھوں دے جیڑھے ٻال ہن نا، بڑے ذہین ہن، بڑے ذہین ہن، لیکن بڑے شریف ہن تے بڑے سدھے سادے ہن۔ تہاکوں ݙیکھ کے لڳسی نا کہ اے ٻال کتنا قابل ہے، لیکن تساں ای کامرس دا کوئی وی پروجیکٹ ݙیو ایکوں، اے تہاکوں بݨا ݙیسی، اتنا اے قابل ہے۔ اور میں مطلب حیران تھی وینداں کہ ممی ڈیڈی ٻال ودے ہوندن تے کم انہاں کوں ٹکے دا نہیں آندا ہوندا۔ اچھا، ساݙے سدھے سادے ٻال ودے ہوندن، اے شودے الا نہیں سڳدے۔ ہݨ ویڈیو بݨویندا ٻیٹھے، ایندی شکل ݙیکھو کیویں شرمایا ٻیٹھے، جیویں دلہن شرمائی ٻیٹھے ہن۔ الا نہیں سڳدے، لیکن قابل اتنا ہن، وݙے وݙے یونیورسٹی والوں کوں پچھوں چھوڑ ݙیون۔ ساݙا، میرا اپݨا وی ایہو مقصد، میں خود ہی علاقے چوں نکھتا آیاں، میرا اپݨا وی ایہو مقصد ہے کہ اساں سرائیکی سدھے سادے ہیں، سمپل ہیں، لیکن اساں کریئیٹو ٻہوں ہیں، محنتی ٻہوں ہیں۔ میں ساؤتھ پنجاب کوں وی ہیں وجہ کنے سلیکٹ کیتا ہے کہ ایں علاقے اچ I T دا رجحان کائنی، اساں رجحان بݨاوݨے۔ ہݨ ہک ٻال ماشاءاللہ کامیاب تھی ڳئے، ایندا کم سٹارٹ تھی ڳئے، ایکوں ݙیکھ کے چار پنج ٻنہیں ٻالیں دا روح تھیسی، او سٹارٹ کریسن۔ ایویں چلدا رہندے نظام۔ ہݨ مکدی ڳالھ شمیم مکوں، فائیور دے علاوہ کوئی اپݨا سٹور شروع کیتے؟ جی، شیلاجیت۔ شیلاجیت۔ جی۔ ایڈ لئی ہے؟ جی۔ ایڈ لئی ہے کہ نہیں لئی؟ جی، اڄ سٹارٹ کریسوں۔ ایڈ لئی ہے جی، نہیں لئی جی۔ اے کیا وجہ ہے؟ ایڈ لئی ہے کہ نہیں لئی؟ جی، ایڈ لیسوں اڄ۔ ایڈ اڄ لاؤ۔ جی، انشاءاللہ اوندے تے وی کامیابی ملسی۔ جی۔ ایویں نا؟ جی۔ ݙوجھا، میں ایں دفعہ جیڑھا کم سٹارٹ کرایا میں نا، جتنے وی ساݙے ٻال ہن، انہاں دی میں کوشش کیتی ہے کہ انہاں the work start کرا ݙیواں، خود نیڑے لڳ کے، ٹائم ݙے کے، پرسنل ٹائم ݙے کے، انہاں دے سیل سٹارٹ کراوݨ، انہاں دے فائیور اکاؤنٹ سیٹ کراوݨ، انہاں کوں فری لانسنگ ٹپس ݙیوݨ، اے چیزاں۔ ہݨ اے ٻال، تساں ایندا کانفیڈنس ݙیکھو، ماشاءاللہ چپ چاپ دھیریں ورگا پتر ہے، لیکن قابل اتنا ہے۔ ہک سافٹ ویئر انجینئر ایندے مقابلے وچ ٻلہا ݙیو، ویب ڈیولپر ایندے مقابلے وچ ٻلہا ݙیو، اے اپݨی فیلڈ دا تگڑا ہے اور اوکوں 100% مطمئن کریسی۔ لیکن شرمیلے اتنا ہن تہاݙے سامݨے، ہیں شے دے اتے ورک کریندے پئے ہیں کہ یارا تھوڑا جیہا روڈ میپ چینج کرو، اپݨے ٻالیں کوں شعور ݙیو، اپݨے ٻالوں کوں تھوڑا جیہا انٹرسٹ ݙیو، کانفیڈنس ݙیو اور جدید ایجوکیشن دی طرف انہیں کوں گھن کے ونڄو۔ او کیا کر سڳدے ہن، اُݙے گھن کے ونڄو۔ اوندے جلے ویسن نا، ولا تہاݙے ٻال قابل وی ہوسن، سیاݨے وی ہوسن، سارا کجھ ہوسن۔ ساݙے تے سرائیکی ٻال اتھاں اسلام آباد یونیورسٹی اچ آئے ودے ہن، لاہور آئے ودے ہن، پریں کنے پچھڑیندن بھئی اے سرائیکی ہے۔ پریں پریں، ہاں ٹھرے ٹھرے، لکے ہوئے، سہمے ہوئے، ڈرے ہوئے، چھپے ہوئے۔ ہاں، کݙاں سر تے آوݨے تے ولا سارے کٹھے تھی ویندن، ولا باٹھے چیندن تے سر پڑیندن۔ لیکن ساݙی او تربیت نہیں۔ اساں امن پسند لوگ ہیں۔ جیویں پاکستان وچ بلوچ ہن، پٹھان ہن، سندھی ہن، پنجابی ہن، انہاں وچوں ہک قوم سرائیکی ہے۔ اور سرائیکی قوم انتہا دی امن پسند قوم ہے۔ کہیں شہر، کہیں ضلع وچ تساں اے نہ سݨسو کہ سرائیکی کہیں نال بدتمیزی کیتی ہے، سرائیکی کہیں گروپ بندی کیتی ہے، سرائیکی کہیں دا سر پاڑے، کائنا سݨسو۔ سرائیکیں کوں ہمیشہ ٹارگٹ کیتا ویندا ہے۔ سرائیکی او امن پسند قوم ہے۔ پاکستان دی شریف ترین قوم سرائیکی ہے اور پاکستان دی قابل ترین قوم سرائیکی ہے۔ تھوڑا جیہاں ساکوں ٹیوننگ دی ضرورت ہے۔ اوندے واسطے اے کہ ساݙے علاقے چ اتنا وسائل کائنی ݙتے ڳئے۔ ساݙے کنے پاݨی پیوݨ واسطے نلکا ہے، سکول اچ ٻہݨ واسطے ٹاٹ ہے تے پڑھاوݨ واسطے ہک سدھا سادہ ٹیچر ہے۔ اور اتھوں اساں نکل کے آنے ہیں، جدید دنیا دا مقابلہ کریندے ہیں، ہائی لیول ایجوکیشن والے ٻالیں دا مقابلہ کریندے ہیں۔ ولا وی اساں اتھاں کر اگر اپݨی جا وی ٻہݨ دی بݨا ویندے ہیں نا، اے ساݙی فتح ہے، اے ساݙی کامیابی ہے۔ اعجاز خان واسطے دعا کریسو، اللہ پاک ایکوں کامیابی ݙیوے، اساں سرخرو تھیوں، اے ڈھیر کماوے، تھوڑے جیہے اساں وی کماؤں۔ تے میں اپݨا میسج ایویں تہاݙے تک پہنچیندا رہاں کہ اپݨے ٻالیں کوں I T اچ گھن کے آؤ، سکل اچ گھن کے آؤ، تعلیم ݙیو، شعور ݙیو، پڑھاؤ، لکھاؤ۔ میٹرک دے بعد اے جیڑھا ٹھپا لا ݙیندے وے نا، اے ٹھپا نہ لاؤ۔ اپݨے ٻالیں کوں جتنا تعلیم ݙے سڳدے وے ݙیو، لیکن پیسے کماوݨ واسطے تعلیم نہ ݙیو، تعلیم ݙیو بس۔ پیسے کماوݨ واسطے on line work, free lancing, اے ساکوں ٻئی ہے۔ وسدے رہو، آباد رہو۔ تساں کیڑھے علاقے چوں ݙیہدے پئے وے، اپݨا علاقہ مینشن کریسو، کمنٹ کریسو، ایں ویڈیو کوں شیئر کریسو۔